السلام علیکم تو ماشاء اللہ وعلیکم سالہ السلام. والے خیر دے جوڑی تو سو کار کبھی دی جی کی بس دل دمو دنیا کرو تو سو دی وقت سو کار کبھی پدی وقت دا شرشم دی دا شرشم دی کدا ساگ دے دا ساگ دے شرشم ساگ دے صحیح دا تا سو منڈی تے بیاوڑی جی مو منڈی تو نو دا کو چکچے وی نو خئی کنے چ پوکھ نو خئی نا جی کچے وی نو خئی نو هغه چې پوښتنه کوي بیا شرشم بیا خامخا تخم مخه ملاوي کوي کسه ملاوي کوي خلکو ته بس دا دین تخم موزي چې وباسي او ساګو لای چې استعمال ساګو لم کار کوي صحیح ده دا ساګو سه ریټ نه سبا منډي کی دي کې هو چې ساګو ریټ ساګو پوری خبره ده کله کچا صحیح ساګ چې غندل نه ویستي او برابر یې هغه په 100 روپے او 3 روپے خرچي او چې کم لګی دا نه 3 روپے 100 روپے ګړډي باندې کې کلو کې سي حساب سره کې درځنو بدلشی پمینی بلا خبر موږ نه خو دغه په ټوک په حساب ځی کنه او دکاندار چې بیا تاسو باندې خرڅی نو خو په 10 روپے ګړې تاسو باندې دا خرڅی دا خبره ده موږ نه دلته دا په یوه نیمه کې باندې ځی یا په 2 روپے باندې او تاسو ته چیرې سي تاسو خوراک والا تر سي نو دا 10 روپے ګړې تاسو ته پروځي جی دا دې شخص سمر سي دنیا دي دې بس جی دوه میاشتې دوه نیمه میاشتې دې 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 ځاو او تاسو د بیخ وهای کنه او بس ختمو دا یو لو دې کنه جی څو چلے گئی کنه کیمرا څو چلاوي پدا یو لو وی کنه دوباره برت خونه کې کی کنه نه دې کې دوباره برت دوباره برت بکې نه کنه اس ٹائم ہم پشاور کے پاس ہے تو آپ دیکھ رہے ہیں ماشاءاللہ موسم بھی بڑا خوشگوار ہے اور کبھی بادل تو خیر مسلسل ہے پھر کبھی بارش شروع ہو جاتی کبھی رک جاتی ہے آپ دیکھ رہے ہیں نا یہ چتری بھی ہم ساتھ لے کے آئے ہیں تو موسم ماشاء اللہ خوشگوار ہم اپنی زرعی زمینوں پہ آئے ہوئے ہیں یہ ہماری زرعی فارم ہے آپ دیکھ رہے ہیں نا ماشاء اللہ کتنا بڑا رقبہ ہے ہم اس میں مختلف قسم کی سبزیاں اگاتے ہیں اگر آپ گنے کے سیزن میں آ جائیں گے تو آپ کو یہاں پہ گنا ملے گا یہاں پہ آپ کو مختلف قسم کے اور سبزیاں ملیں گے پودے ملیں گے آپ کو تو آج اتوار کا دن ہے تو ہم یہاں پہ چھٹی منانے کے لیے آئے ہیں تو یہ ہمارا جو زمیندار بھائی ہے اس کا نام توغان شاہ ہے TOGHAN توغان شاہ SHA توغان شاہ تو بڑا ہمبل پرسن ہے بہت نائس بندہ ہے یہ یاروں کا یار ہے دوستوں کا دوست ہے اور دشمنوں کا دشمن ہے اس ٹائم ہم سمر باغ کا علاقہ ہے سمر باغ بھی اس کو بولتے ہیں بدھو بھی بولتے ہیں تو بدھو یہ پشاور کے پاس ہے بدھو یا سمر باغ جب آپ آتے ہیں رنگ روڈ پہ تو جہاں پہ رنگ روڈ اور درزاک روڈ ایک دوسرے کو کراس کرتے ہیں سوری رنگ روڈ سے آگے آپ آ جائیے گا نادرن بائی پاس تو نادرن بائی پاس کے پاس یہ علاقہ ہے سمر باغ بہت ہی زرخیز علاقہ ہے بہت ہی خوبصورت علاقہ ہے یہاں پہ بندہ ایک دفعہ آ جائے تو دل خوش ہو جاتے دوبارہ جانے کو دل ہی نہیں کرتا آپ یہاں سمجھو کہ یار دیہاتی ماحول بھی آپ کو ملے گا یہاں پہ آپ کو شہر کا ماحول بھی ملے گا یہ آپ دیکھ رہے ہیں سرسوں کا کھیت نظر آ رہا ہے آپ کو یہاں آپ دیکھ سکتے ہیں کہ آپ کتنے گانے پکچرائز کر سکتے ہیں پشت کے گانے پکچرائز کرنے ہو اردو والے پکچرائز کرنے ہو بالکل ہی نیچرل ماحول ہے کیا مزدار نظارہ ہے یار کیا منظر ہے میرے ZBC کے دوستوں کیسا لگ رہا ہے آپ کو یہ علاقہ کبھی آپ کو اگر موقع ملے تو ہمارے ساتھ آئیے گا ہم آپ کو یہ اپنا خوبصورت علاقہ دکھائیں گے دل خوش ہو جاتا ہے دل باغ باغ ہو جاتا ہے باقی پیسے بھی بیسے تالا تالا شاہ بتا مخی شاہ تی خر سکا مونگ آسی پچا خر سکا تی خر سکا بیا نور خلق راگون شو او دو میر دا دری فصل یو دی بلا کر یو بلا مرد یو بلا دری فول دی دری بس
यहाँ आप देख रहे हैं ये खेत जो नजर आ रहे हैं आपको, ये जो प्लाट नजर आ रहे हैं, यहाँ पे धनिया उगाया गया था, लेकिन बदकिस्मती से पीछे पानी बंद हो गया, नहरी वाले पानी बंद हो गया, तो ये धनिया यहाँ पे कामयाब नहीं हुआ। ये लहसुन वाले पौधे नजर आ रहे हैं आपको, लहसुन ये मेथी है, मेथी को सलाद में इस्तेमाल किया जाता है, ये आप देख रहे हैं। ये साथ ही धनिया है, ये सारा प्लाट आपको नजर आ रहे है, ये धनिया से भरा हुआ है। आप यहाँ आएंगे तो आपको खालिश सब्जी मिलेगी, खालिस धनिया मिलेगा, खालिस मेथी मिलेगी, खालिस लहसुन मिलेगा, खालिस सरसों का साग मिलेगा, और पता नहीं खालिस क्या कुछ नहीं मिलेगा आपको। गांव की जिंदगी भी बहुत मौजे हैं, बहुत मस्तियां होती हैं, बहुत सेहतमंद जिंदगी होती है यहाँ की। ये धनिया का प्लाट है, تاسو کوم خرچ راغلی راغې پیسې د برابر کړی دي کنه او جی ددی دا بل خبره راکنه دا دا موږ پری کو درې درې لاوه دوه لاوه پری کو او دا درېم لاوه شروع دی نو دې له دوه لاوه مخکې چې موږ پری کو هغه دا موږ په خر ریټ کې خرڅ کړو دوه دونی میر په ریټو هم خرڅ کړو دې درېم لاوه باندې اوس خه تیار دی خو موچ کې دی هغه نه خلو دی دا صحیح ده او بازار بس بازار خراب دی نو یو نیم سل روپیا څه کړه شو دا سلور بار کوي پنځم بار دا دریم بار دی او بس جی دا اخیری پدې چې موسم آتا ورځي بس بدلې دي اوس باقي ته خو بس سلورم لو چې کوم دی نو ختمي دی با اوب ته خو شي د دنیا کړه ته خو مرو بس بازار ختم شي بیا جی او چې ته خو مرو بس سلاد بوٹی سنا مطلب سلاد خورا کٹول تو سلاد وہی کنا اصلی سلاد سلاد مطلب اصلی داش ہے سلاد داش ہے سلاد دے دا سلاد دے سلاد کو بادرنگ پری کا مرن پری کا دغم پری کا غم سلاد دی او تو سدی کہ ملخوز کم نے کر لی ملخوز ملخوز بس جی دا مخامخ پٹی او ختم دی نشتا دی نو ختم ہو قسم کو ہاں جی ختم میرے دوستو آج آپ کو یہ ہماری زرعی فارم کا جو وزٹ تھا آپ کو کیسا لگا؟ آپ کو جیسا بھی لگا اچھا لگا برا لگا آپ اپنے کمنٹس میں یعنی جو کمنٹس ساتھ دیے ہوئے ہیں اس پہ اپنے رائے سے ہمیں آگاہ کیجئے اور جو جو چیز آپ کو پسند آیا اسے بھی ہمیں آگاہ کریں جو جو پسند نہیں ہے اسے بھی ہمیں آگاہ کریں اور یقین کریں یہاں پہ جب بھی آتے ہیں تو ہمارا دل تو باغ باغ ہو جاتے اور بہت خوش ہو جاتے ہیں ادھر میں جب گنے کی سیزن میں یہاں آتے تھے یہاں گنا ہی گنا ہوتے ہیں جب اس موسم میں آتے یہاں سارے سبزی سبزی ہوتی ہے تو آپ سب دوستوں کو میرا کھلا دعوت ہے جب آپ کے پاس ٹائم ہو جب آپ کے پاس چھٹی ہو جب آپ چھٹیاں منانا چاہتے ہو ہم آپ کے لیے حاضر ہیں تب تک کے لیے ZBC نیوز کو اللہ حافظ